ڈپٹی اسپیکر بلوچستان اسمبلی غزالہ گولہ ءَ صحبت پور ءَ گیش ہور ءَ چہ بیوکی تباہی ءِ سرا بژن درشان کنان ءَ کڈنی داتگ کہ ہور ءَ اثرمندیں مردمانی واستہ کمک ءِ زوت گامگیج زورگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ ڈپٹی کمشنر صحبت پور ءُ کیسکو چیف ءَ چہ رابطہ کنان ءَ اثرمندیں دمگاں لائن زوت بحال کنگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءَ جاہ منند رجسٹرڈ افغان مہاجرین ءِ صوبہ ءِ قیام مدت 30 جون ءَ ہلاس بوتگ۔ بلوچستان حکومت ءَ بنجاہی حکومت ءِ فرمان آہگ داں پولیس ءُ لیویز ءَ رجسٹر افغان مہاجرین ءِ ہلاپ کاروائی ءَ چہ داشتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ مراسلہ ءِ ردا بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ رجسٹر افغان مہاجرین ءِ ملک بدری ءِ درگت ءَ چہ ہچ فیصلہ کنگ نہ بوتگ۔ میں اگر سرمایہ کاری کر رہے ہیں تو ایک جو پازیٹیو جو ایک سینٹیمنٹ ہے، یہ اس کی میں سمجھتا ہوں کہ اس کی عکاسی ہے۔ لیکن یقیناً ہماری جو جی ڈی پی کی جو گروتھ ہے، معاشی ہماری جو ترقی ہے، اس کے لیے ہم سب مل کر اس کے لیے ہم کاوشیں کر رہے ہیں۔ ایک سال اب ہمارا ہو گیا، بلکہ سوا سال ہو گیا۔ اب انشاءاللہ یہ سال جو ہے، یہ ہر وزارت کا ہر 2 ماہ بعد ایک کے پی آئیز ہم مقرر ہم کر رہے ہیں، اس کے حساب سے ہم ان کی پرفارمنس جانچیں گے اور اس پرفارمنس کو ہم سامنے رکھ کر ان وزارتوں کو، چاہے وہ وزیر ہیں، چاہے وہ سیکرٹریز ہیں یا ان کا جو متعلقہ جو ان کے جو عملہ ہے، ان کو ہم شاباش دیں گے۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہمک وزارت ءِ ہمک 2 ماہ بعد جائزہ زیرگ بیت، ایشی ءَ چہ پرفارمنس چارگ بیت۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ، کجام ہم وزارت ءِ کارکردگی ہراب بیت گڑا تادیبی کاروائی کنگ بیت۔ شہباز شریف ءَ گوشتگ، این ڈی ایم اے یک جاندار ادارہ جوڑ بوتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ چہ آذربائیجان ءِ نائب وزیر معیشت صمد بشرلی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دوئیں ملکانی نیام ءَ تجارتی چست ءُ ایر ءِ دیمروی ءِ سرا تپاک کنگ بیتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ چہ آذربائیجان ءِ ڈپٹی وزیر صمد بشرلی ءَ اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ باکو اسلام آباد ءِ نیام ءَ رابطہ گیش کنگ ءِ سرا زور دیگ بوتگ۔ بنجاہی وزیر عبدالعلیم خان ءَ گوشتگ، پاکستان ءُ آذربائیجان دو نیمگی تجارت گیش کنگی انت۔ پاکستان کا جو ایئر لائن کا اسٹاف جو ہے، خصوصاً جو ہے کاکپٹ کا اسٹاف جو ہے، جو الحمدللہ ماضی کے اندر جو ہے دوسری ایئر لائنوں کو جا کے انہوں نے اسٹیبلش کیا، جس میں ایمریٹس جو ہے سر فہرست ہے، اور بھی ایئر لائنز کو انہوں نے اسٹیبلش کیا۔ وہ سارا وقار، وہ ساری تاریخ، وہ سارا فخر جو تھا ہمارا، اس کو ایک شخص نے، کیا ان کا موٹیو تھا، کیوں انہوں نے ایسا بیان دیا؟ یہ لمحہ فکریہ آپ دوستوں جو میڈیا سے تعلق رکھتے ہیں، انویسٹیگیٹو جرنلزم جو ہے، اس کو ایکسرسائز کرتے ہوئے آپ کو بھی پتہ لگانا چاہیے۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، مئے کوشست انت کہ نیویارک ءِ گراب ہم بحال کنگ بہ باں۔ قومی ایئر لائن ءِ سرا پرچا بندش جنگ بوتگ، ایشی ءِ تعین حکومت ءِ ذمہ واری یے۔ پاکستان درملک ءَ وتی گرابانی آپریٹنگ لائسنس ءِ واستہ اپلائی کنت۔ برطانوی ہائی کمیشن ءَ گوشتگ کہ پاکستان ایئر لائن نوں برطانیہ ءِ واستہ گرابانی درخواست دات کنت۔ برطانوی ہائی کمیشن ءِ ردا ایئر لائن یو کے سی اے اے ءَ چہ اجازت زورگ لوٹی۔ برطانوی ہائی کمشنر جین میریٹ ءَ گوشتگ، سیفٹی لسٹ ءَ چہ اخراج آزاد ءُ تکنیکی عمل ءِ تہا بی۔ آئی ءَ گوشتگ، پاکستان ءَ گوں فضائی رابطہ ءَ کمک رسی۔ ڈیرہ اسماعیل خان ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار شہید۔ پولیس ءِ ردا تھانہ کلاچی ءِ حد ءُ بند ءَ پولیس اہلکار ءِ سرا ناشناسیں شرپسند مردم ءَ تیرگواری کنان ءَ دوئیں اہلکار شہید کتگ۔ شہید بیوکانی تہا ہیڈ کانسٹیبل غلام محمد ءُ سپاہی شہزاد ہوار اَنت۔ پولیس اہلکار ءِ تیرگواری ءِ آسرا یک ناشرکارے ہلاک جبکہ دو ٹپی بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، مصور خان ءِ شہادت ءِ سرا دل رنج بوتگ، بلے قاتل ءَ کیفر کردار داں سر کنیں۔ مئے وعدہ بوتگ، ہما کہ ما سرجم کتگ۔ وتی بیان ءَ سروزیر ءَ گوشتگ کہ مصور خان ءِ قاتل ءِ پجار، دزگیری، قانون نافذ کنوکیں ادارہ ءِ سوبمندی۔ کوئٹہ ءَ پولیس انٹیلیجنس بیورو، کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءِ محنت، پیشہ ورانہ مہارت ءُ مکمل ہم آہنگی ءَ گوں اے کیس ءَ ہاسیں پیشرفت ممکن بوتگ۔ کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ جاورانی بابت ءَ سیمینار برجم دارگ بیتگ۔ دیوان ءِ سروکی بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر جان مینگل ءَ کتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ، بلوچستان ءِ جیڑہانی بنیاد مائنز اینڈ منرل فارم 47 ءِ سرکار ءَ مائنز اینڈ منرل ایکٹ منظور کتگ۔ مرکزی انجمن تاجران بلوچستان ءِ رہشون ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنگ بوتگ۔ اے نیام ءَ صدر عبدالرحیم کاکڑ ءَ گوشتگ، بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ ایف بی آر ءِ اختیارات ءِ درگت ءَ داتگیں ترمیمی آرڈیننس ءَ ترندیں لبزاں ایر جنیں ءُ لوٹ کنیں کہ زوت واتر زورگ بہ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ مزن وزیر شہباز شریف ءَ ایوان صدر ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ سیاسی، معاشی، امن ءُ امان ءِ جاورحال ءَ ہوار ناشرکاری ءِ ہلاپ گامگیج ءِ سرا تفصیلی گپ ءُ تران کنگ بوتگ۔ بنشون ءِ ردا صدر مملکت ءَ مزن وزیر ءَ ایوان صدر ءَ آمد ءِ سرا خیر مقدم کتگ ءُ اے نیام ءَ ملکی ءُ درملکی امور ءِ سرا ہم شور ءُ سلاہ کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ ایس سی او کانفرنس ءِ سائیڈ لائن ءِ سرا چینی وزیر خارجہ وانگ ژی ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور ءَ ہوار سی پیک ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ ءَ وزیر خارجہ وانگ ژی ءَ شنگھائی تعاون تنظیم ءِ وزرائے خارجہ اجلاس ءِ کامیاب میزبانی ءِ سرا مراد بات داتگ۔ دوئیں راہشون ءِ نیام ءَ باہمی دلچسپی ءِ ہاسیں امور ءِ سرا جامع تبادلہ ہیال بوتگ۔ آئی ءَ سی پیک ءُ کثیر الجہتی تعاون ہوار انت۔ پاکستان ءُ چین ءَ نشریاتی شعبہاں دو نیمگی کمک ءَ دیمروی دیگ ءِ واستہ یک ہاسیں معاہدہ ءِ سرا دستخط کنگ بوتگ۔ معاہدہ ءِ سرا پاکستان ءِ نیمگ ءَ چہ بنجاہی سیکرٹری اطلاعات ءُ نشریات امرین جان ءُ چین ءِ نیمگ ءَ چہ نیشنل ریڈیو اینڈ ٹیلی ویژن ایڈمنسٹریشن ءِ وائس منسٹر ڈونگ شن ءَ دستخط کتگ۔ اے معاہدہ ءِ ردا دوئیں ملکانی میڈیا ادارہ مشترکہ منصوبہ، معلومات ءُ مواد ءِ سرا تبادلہ، تکنیکی معاونت، تربیت ءُ ہمگرنچی پروڈکشن ءِ موہ ءَ چہ فائدگ زیراں۔ لکی مروت ءَ وانڈہ امیر ءِ نزیک ءَ شرپسنداں بیٹنی آئل فیلڈ ءَ چہ پنجاب روگی مین گیس پائپ لائن تراک کتگ۔ تھانہ صدر پولیس ءِ ردا بیٹنی آئل فیلڈ ءَ تراک ءَ پد امدادی ٹیم ءُ سیکورٹی فورسز رستگ۔ دمگ انگر کنگ بوتگ۔ حکام ءِ ردا پائپ لائن ءَ رسوکیں تاوان ءِ جائزہ زیرگ بیگ ءَ انت ءُ زوت مرمت ءِ کار بندات کنگ بیت۔ تیوگیں ملک ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ وزارت ہزانگ ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ گیشی ءِ جار ہم شنگ کتگ۔ پیٹرول نہاد 5 کلدار 36 پیسہ 1 لیٹر، جبکہ I S P diesel ءِ نہاد 11 کلدار 37 پیسہ گیشی کنگ بوتگ۔ 5 کلدار 36 پیسہ گیشی ءَ پد پیٹرول نوکیں نہاد 272 کلدار 15 پیسہ 1 لیٹر مقرر کنگ بیتگ۔